سلام و درود و رہبات گلیں راج، مرچیگیں سفر مئے دازن ءَ شروع بیت و دیم پہ کوئٹہ ءَ۔ تو مرچیگیں سفر مئے یعنی بنگیج کتا ما اور ما نوں سریں انشاءاللہ گوں روچ ءِ براما اور 6 بج کر چیزی منٹ ءَ ما در اتکیں چہ دازن ءَ اور دیم پہ کوئٹہ ءِ سفریں۔ تو مئے دل ءَ گوشت شمئے واسطہ ہم یعنی گونڈیں ویزے بہ بنائیناں گلیں چاروکانی واسطہ، اور مئے ہمے ریکویسٹ ہے کہ مئے چینل ءَ سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے، ایشی ءَ چہ اے بیت کہ مئے حوصلہ افزائی بیت۔ اور مئے ببخشے کہ مئے گاڑی کانچ دیما ما روگا، روگ توکا یک مرگیا، اللہ بزانت تو چڑزیتے، شاہینیتے، آئی ءَ وتی مبارکیں کارے مئے کت، مئے گاڑی کانچ گئیں تو مارا تامبل نہ بو، ما گاڑی ءَ صاف بکنیں۔ و یکوئی گڑا گوں ہمشی نشانیاں گوں ما شمارا زورین و دیم پہ برے بالگترا پیش داریں، برے ما شمارا ہمے کوہن نظارگ اے وڑا کہ نی درکاں تمپا چہ درکایاں، یعنی گاڑی سفرا اے طریقہ بیتیں و اے نظارگ انت۔ کسے ءَ نہ دیتا تمپ ٹو کوئٹہ ءِ سفر، باز ءَ دیتا، اکثر بلوچاں دیستا، بلے انچیں مردم ہستاں، مات گواراں شت نہ کناں، یعنی چارنت اور نظارگاں، نوں اے نظارگ انت۔ اور مئے کوشش ہمیش انت روچ پہ روچ شمارا نوکیں نظارگے پیش بداریں۔ اور ما سفر انچو جاری کتا اور سفر توکا انشاءاللہ ما ہمے نظارگ کہ ما جو چمن وت دیستگتاں، ما پہ شمئے واسطہ ندر کنیں گلیں چاروکانی۔ اور اللہ شمارا وش بکن، سلامت بکن، تو مدام وشیانی منگیرا بکن۔ اور بازیں جاگہ ما شتیں، پیسرا روڈ باز زبردست بیتا، انوں بھی جو حالات ہستاں روڈانی ہمے ہور مور بوتگاں، بازیں تباہ کاری بوتا۔ روڈ آ روڈ نہ انت کہ جو پیسرا بوتا، ہمے ہور ہرگاں چہ رند باز یعنی خسارہ بوتا اے روڈا۔ تو ما چہ تمپا در اتکیں و یعنی تقریباً گاڑی ما فل کتگا۔ چارے یعنی شما بچارے، روڈ کمکے صاف نہ، ما صحبا در اتکیں، ما تقریباً مغربا ما رستیں۔ یعنی مغربا پیسر کراس کو بائی پاس جو کوئٹہ ہے اور روڈ شر شر نہ، کم سے کم مئے مزنیں گاڑی شے انجیکٹراں اے باز وراں، کم سے کم اے گاڑیا ما فل کتا، پدا اتکگیں پنجگور ءِ ہمے علاقہ شما گوشے کہ سر بوتیں، 45 لیٹر پدا ما مان کو اور پدا کہ اتکیں خضدار ءِ علاقہ، انچو ما شمارا پدا دیما گوشاں ہم چیچو پٹرول وارتے۔ اے جو پنجگور کراس ہیں، اے جاگہ مثلاً پنجگور بی، پنجگور اسٹارٹ بی، پنجگور حدود گوشت کنے شے۔ اور پنجگور بازار بھی ما گوستیں کش کراں ظاہر بی۔ ما توکا نشتیں کہ مارا جلدی سفر گوں کوئٹہ ءَ جنگی انت۔ اور ہمے طریقہ ایک سفر جاری انت و شما نظارگاں گندن۔ اے نائے فیکٹری شیخ زاہد ءِ یا شیخ خلیفہ انچو گوشت کنے کہ ہمایاں داتا گفٹ کتا نائے فیکٹری اے جاگہ۔ اور ہمے طریقہ مئے سفر جاری ایں، روان ایں۔ اور جاگہانی نام شما شاید ہنچیں ہستیں وتے ہم زانتیں۔ اور ما اتکیں پٹرول مان کو یک جاگہے ءَ، تو بیا اے نظارگا بھی بچارے۔ اے جاگہ مثال پنجگور توک حد توک بیت، گپ بھی جنیں۔ سلامت بات شما مدام۔ شے گلیں چاروکاں، اللہ شمارا وش و سلامت بکن۔ ما اتکیں پنجگور ءَ سریں اور دلاور خان پٹرول مان کنگا ایں۔ اور پنجگور ءِ غریب نواز ہوٹل ءَ ما داشتہ۔ دیما روان۔ ولاگ ءَ چاراں کنے تا کوئٹہ۔ اور ما پہلی لوٹیں کہ نوں ما گپ جنگا ایں، چو ما دم برتانا، سہبگیں سفر بوتگیں، نوں شپا شپ ما شما سے ایڈٹ کو۔ ایڈٹ کت کہ اے وجہ کہ منی موبائل کسانیں موبائلے، انچو نداری، ما ہمینچو جلدی جلدی شما سے ایڈٹ کو۔ اور ما پدا ہمشی سفر بنگیجیں۔ دلاور آسکانی ڈرائیو کنگا ایں۔ اور زبردست کوئٹہ اور روڈ، باقی ہمشی شما دیما شما بچارے، انجوائے کنے۔ اور ما ہم گپ منی کٹتاں۔ اور ما ہمے وڑا تا کہ رویں تا سر بیں کوئٹہ ءَ۔ اور ہمے نظارہ پہ شمئے واسطہ من ندر کتگ اتاں۔ اور بیائے نوں شما یک سازی باہوٹ کنیں شمارا، بس شما سازا گوش دارے و باقی سفر بچارت۔ من ولید داؤد بدیے اجازت، انشاءاللہ باندا شما واسطہ ویلوگ کوئٹہ بازار و اے چیزانی ہم بنائینی۔ اور ہر کجا وتی خیالا بدارے گوں، اللہ میار اور باہوٹ ہے۔ اور مدام وتی کستریں مردمانی سرا شفقت بکنے اور مسترین عزت و احترام بکنے۔ اور باقی مئے دست ہرچی بیتیں ملک نظارگی ما بالکل شمارا پیش داریں۔ اللہ میارے۔ ہمیشیں بھئی، گلیں چاروکاں کہ ما رستگیں سوراب۔ اڑے، سوراب رستگیں؟ ہاں، پکا؟ سوراب ہی، ہاں؟ موسم چو گرم بھی نہیں، چو سرد بھی نہیں۔ وش۔ چہ گلیں چاروکاں ما رستگیں کوئٹہ ءَ، انٹری ءَ نشتگیں۔ اور اللہ شما نیکی بداں، انشاءاللہ قصہ ما ہمدا تمام کنیں۔ اور باز صحبت کا دارگی بھی پیش داریں۔ اور انو ما اتکیں شام ءَ زوریں پلے کسانی۔ اور سیٹ اپ پہ ٹائیں۔ پدا دگہ ویلوگے ملیں۔ ہر کجا ہے، اللہ خیر۔ شکریہ چاروکاں، ما نوں وپتیں تی کمرہ، ہر کجا تی خیال ءَ بدارے گوں، اللہ ءِ میار۔